کوئٹہ ءِ خضدار ءِ اسکول بس تراک ءَ شہید ءُ ٹپی مردمانی مات ءُ پت ءَ چہ گند ءُ نند ءَ پد بنجاہی وزیر عطا تارڑ ءَ گوشتہ کہ مئے چکاں یک رند واتر وطن ءِ واستہ قربانی داتہ۔ آئی ءَ شہید بئیوکیں چکانی مات ءُ پت ءِ حوصلہ ءُ عزم ساڑتہ۔ بنجاہی وزیر ءَ گوشتہ کہ بلوچستان ءِ درگت ءَ حکمت عملی جوڑ کنگ ءَ، دشمن سافٹ ٹارگٹ ءَ نشانگ جوڑ کنگ ءَ آں۔ بھارت بلوچستان ءَ دہشت گردانہ چست ءُ ایر ءَ ہوار ایں۔ بھارت وتی پراکسیز ءِ وسیلہ ءَ پاکستان ءَ غیر محکم کنگ لوٹی۔ درستیں سیاسی گل، ادارہ ہوار بلوچستان ءَ امن قائم کناں، دشمن ءِ مقابلہ کنگ ءِ واستہ قوم متحد ایں۔ بنجاہی وزیر ءَ گوشتہ، انچیں قوانین جوڑ کنیں کہ ناشرکارانی ٹرائل بی، گڑا ناشرکار مہ بچاں۔ عطا تارڑ ءَ اے ہم گوشتہ کہ مزن وزیر شہباز شریف ءُ فیلڈ مارشل ءِ عزم ایں کہ بلوچستان ءَ امن ءِ گہوارہ جوڑ کنیں، ما ناشرکار ءِ ہلاس کنگ ءِ واستہ پر امیت ایں۔ وش نیوز، کوئٹہ، بلوچستان۔